تے اے ویکھو، تساں کی اتھے بھیڈاں تے لیلے نظر آئی رہے سن، تے اے اس ویلے کھائی پی تے بیٹھے ہوئے۔ کھادا گھاہ ہوسی نے تے پیتا پانی ہوسی نے۔ بھیڈاں تے لیلے تساں کی نظر آئی رہے، پر انہاں نے اساں مالک نظر کونی آئی رہے کہ مالک ہے کدھر ہے۔ بھیڈاں لیلے تساں نے؟ جی۔ کوئی تساں نال کوئی بزرگ بھی ہے کوئی، کونی؟ بزرگ ہیں۔ کتھے؟ او پار سن۔ تساں نے بزرگ ہے؟ زیادہ ہی سمجھو۔ پکی گل ہے، تساں نے بزرگ ہے نا، ہور کسے نے ہونا تاں تساں بنائی گئے نا، تاں کل او رونے رہن نا۔ ساڑا ہی ہے۔ تساں نہیں ہے؟ انہیں جانے ہو؟ ہاں۔ کون نے؟ اے بابا۔ تساں نے؟ نہ بھائی، پتہ نہیں کون ہے۔ اچھا، گرائیں لے لے۔ ہاں۔ میں سمجھا تساں نے۔ نہ۔ نہ، اے کیا لگنا سنا؟ بھرا۔ بھرا لگنا۔ تو آنے بزرگ ہے سارے تے۔ صحیح ہے گل آخی نا۔ بزرگاں کول پچھو نا۔ بزرگ ہے سنے؟ کون؟ آئے، او گھر ہے۔ او گھر ہے؟ جی۔ تے اے کس نے آ؟ اے لوکل ہے۔ اے لوکل ہے۔ اے لوکل بزرگ ہے جی۔ تساں نے سارے ماڑے بزرگ ہے۔ راشد شبیر۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو اور اللہ تعالیٰ نی حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت پھر حاضر ہاں اک نئی ویڈیو کے نال۔ تے اس ویلے میں موجود ہاں جی، او اپنے گھر ہی موجود ہاں۔ تے باقی تساں تکو جی موسم، موسم جیہڑا ہے جی اج جھڑاں آلا ہے، جھڑ جیہڑے چڑھے نے جی او صحیح چڑھے نے۔ باقی او تساں تکو جی تساں کی نظر اچھنی ہے اتھے بلی، بلی جیہڑی ہے نا جی او جمپ ماری تے چلی گئی ہے باغے وچ۔ بہت ہی خوبصورت بلی سی ہے، چٹے کلر نی سی ہے۔ تے وچ سوہے سوہے دب سن۔ اکھاں جیہڑیاں اس نیاں سن جی، او ذرا بلیاں ہی سن، چٹیاں اکھاں سن اس نیاں۔ ذرا بلی ہے، اس نیاں جیہڑیاں اکھاں سن جی، او بلیاں ہی سن۔ باغے چ ہوئی تے بلی ہن جیہڑی ہے جی، اے باہر آئی گئی ہے کنکے وچ۔ کنکے شنکے ہن جائی رہی ہے، کوئی چوہا شوہا لوڑی سی ہے۔ تے اج اس نا دل جیہڑا ہے نا جی، او گوشت کھانے نا، او ہن وچ بہی گئی ہے باڑی نے۔ چھپنی جلنی ہے، ماڑے کول ڈرنی ہے۔ او وچ صحیح نظر آئی رہی سی، اے دا جائی رہی ہے ہن، لکنی لکنی، پتہ نہیں کتھا جائی رہی ہے۔ ماڑے کول وی ترا شرا کھانی ہے، پر جس طرح جا ارادہ ہے نا جی، او چوہا پوڑنے نا، ذرا تائیں باڑی چ آئی نا، نہیں تے کتھا جایا۔ او دا ہن آرام سکون نال بہی گیا، پتہ نہیں دھپ سیکی رہی ہے یا کیا کری رہی ہے۔ تے اے ویکھو، تساں کی اتھے بھیڈاں تے لیلے نظر آئی رہے سن، تے اے اس ویلے کھائی پی تے بیٹھے ہوئے۔ کھادا گھاہ ہوسی نے، تے پیتا پانی ہوسی نے۔ تے ماشاءاللہ تساں تکو نا جی، اے اس ویلے ریسٹ کری رہی ہیں۔ تے تساں کی اتھے کچھ سوہیاں بھیڈاں نظر آئی رہیاں، تے کچھ چٹیاں نظر آئی رہیاں، تے کچھ جیہڑیاں ہیں جی او اگے چری رہیاں۔ تے پار تساں تکنے سو ادھروں بکریاں وغیرہ وی ادھر آئی رہیاں، پر انہاں بھیڈاں لیلیاں کولوں جیہڑیاں ہیں جی او نسی رہیاں۔ تے باقی تساں تکو جی ماشاءاللہ بہت ہی خوبصورت ویو ہے جی، فل دیسی ماحول ہے۔ میں ہاں جی کیا ہی بات ہے، کیا ہی بات ہے۔ بھیڈاں تے لیلے تساں کی نظر آئی رہے، پر انہاں نے اساں مالک نظر کونی آئی رہے کہ مالک ہے کدھر ہے۔ مالکاں کی اساں لوڑنا پیسی ہے کہ مالک گئے کدھر ہے۔ ذرا مالکاں سوں بغیر تاں اے اتھے اچھنیاں ہی نہیں، کیونکہ کنکاں نا سیزن ہے، کنکاں نے سیزن وچ ذرا انہاں نی نگرانی وغیرہ کرنی پینی ہے، نہیں تاں اے بڑی جانیاں کنکاں وچ۔ ہے وی اتنیاں کہ اگر انہاں وچ اک گم وی ہوئی جان تاں ماڑے خیال اچ نہیں پتہ وی نہیں لگن گیا کہ واقعی اتھوں اک کوئی گم ہوئی وی ہے یا کونی ہوئی ہے۔ تاں مالکاں کی اساں وغیرہ لوڑی رہے ساں جی، اے اساں تکو بھیڈاں شیڈاں جیہڑیاں او اتھے بیٹھیاں، تاں مالک جیہڑے ہیں جی او وی بیٹھے تھکی ہاری تے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ شکر اللہ۔ کیا ناں آ؟ ایوب خان۔ اے بھیڈاں لیلے تساں نے؟ جی۔ پکی گل ہے؟ جی۔ پہلی واری تساں تکیا ادھر؟ بس ظاہری گل ہے۔ کدھر کدھر ہونے ہو؟ موسم وچ تبدیل آ، سونے اگے پچھے پھرنے رہنے نا۔ موسم تساں وی چینج ہونے ہو؟ ظاہری گل ہے، کدے کدھر، کدے کدھر۔ آخو علاقہ چینج کرنا، اے نہیں کہ تساں چینج ہوئی جانے ہو۔ تساں تو نہ چینج ہونے؟ نہ یار۔ ایوب خان وہی ہے نا؟ جی، جی۔ چینج تو نہیں نہ ہونا، یا چینج ہوئی جانا؟ سردیاں داڑھی بدھی جانی اس تے گرمیاں ہی لہی جانی اس۔ ہاں؟ یہ گل ہے؟ بالکل۔ ادھر تے فون تکی مسکرانا، بھاویں پتہ لگا، سب مسکرائی بھی کرنا، پھر رونے نو۔ نہ یار، رونے نہ کیا۔ رونے دی شکل سنی کیا جی ہونی ہے؟ جی؟ رو تک اگر شکل دسنی کیا جی ہو جانی؟ رونے تو پتہ لگ جانا کہ رونے پہ۔ تے ہسو تے۔ ہسو تے۔ ہسو تے پھر پتہ لگنا کہ ہسنے پہ۔ یہ بچہ سوہنا؟ کس نا؟ یہ گراں نے۔ گراں نال جانا۔ میں سمجھا تساں نا تو تساں کول آیا۔ ابو جی، ابو جی۔ ایسے ملاقات کرنی ہوسی۔ انہیں جاننے ہو؟ کون جاننے ہو؟ پھر نہ کول کیاں آئے ہو؟ ویسے آئے ہو، ملنے واسطے۔ ملی کندا نے؟ ہن جاسو یا بیسو انہاں کول؟ جاسو، پھر جاؤ ہے۔ ٹائم کنی شو کہاں سو؟ سپارہ، کدا؟ سپارہ نہیں، ایک کتاباں۔ کتاباں ہی ہاں۔ مساں گھر گیا۔ اچھا، مساں نے گھر گیا سا۔ مساں پڑھائی تے بھیجا؟ تیرا ہی کوئی ملا تو انہیں اسلام کرنا۔ صحیح ہے، میں آنا گڈ ہوئی گیا۔ پڑھے کون نے پڑھے؟ اور سناؤ جی؟ ابھی۔ بس اللہ نا کرم۔ اے بھیڈاں لیلے تساں نے؟ جی۔ اے بھیڈاں لیلے تساں نے؟ چپ کر، بہی رہنا ہن۔ اے بھیڈاں لیلے تساں نے؟ جی ساڑے۔ ہاں ہاں۔ اج کدھر آندے نے؟ بس یار، اس موسم وچ اس روڈے نے نال آگے پچھے پھرنے رہنے، نیلے نے مگر۔ روڈاں وچ چکھاں کھانے ہو؟ جی۔ کیا جیاں چکھاں لگنیاں؟ سواد اچھنا چکھاں کھانے نا؟ بس کچھ کچھ اچھنا، گزارا ہی۔ گزارا ہی ہے۔ کہڑے کہڑے علاقے جانے ہو؟ علاقہ تے چکسواری ہوئی گیا، اگے بیول پٹھوار ہوئی گیا۔ ادھر ہی جانے ہو؟ جی۔ صحیح بانے ہو یا چھوڑنے ہو؟ صحیح۔ اس سیزن گئے ہو؟ نہ، اس سیزن تو ہن بس کوئی مہینہ کو ہور اتھے ہی ہوساں روڈاں نے اگے پچھے، پھر ڈیم والے پاسے ٹرالی کننے۔ مین کہ تساں ٹورا پھیرا لگا رہنا، ایک جا رہنے کونی ہو سٹل۔ جی۔ تے کلے ہونے ہو، نال کوئی عوام بھی ہونی ہے سنے؟ نہ، ویسے بندوبست ہونا میرے، چار پانچ بندے ہور بھی ہونے۔ تے اج کتھے؟ اج وہ پار کھلتے۔ اے دے؟ جی۔ اے بھرا ہے سنا یا کیا؟ بھرا ہی سمجھو۔ سمجھنے سو کیا مطلب ہونا؟ بھرا ہی ہے۔ بھرا ہی ہے۔ جی۔ ٹھیک ہے، تے کوئی تساں نال کوئی بزرگ بھی ہے کوئی ہونی؟ بزرگ ہیں نا۔ کتھے؟ وہ پار سامنے۔ تساں نے بزرگ ہے؟ سارا ہی سمجھو۔ پکی گل ہے، تساں نے بزرگ ہے نا، ہور کسے نے ہونا تاں تساں بنائی گھنو تاں کل او رونے رہن۔ نا؟ ساڑا ہی ہے۔ تساں نہیں ہے۔ بزرگاں کو پچھی گھنا، تساں نے۔ پچھی گھنا بے شک۔ تو نہ انکار ہی کری اڑیا تو پھر؟ پھر میں جرمانہ دیساں۔ انہاں آخیا ماڑے نہیں ہے تو پھر؟ ملاقات تو کرو نا انہاں نال۔ ملاقات تو کرسن نا۔ صحیح کری تو کرسن۔ اس لالے جی سوٹی رکھی سی نا جی، او چٹی تے کالی رکھی سی، تے انہاں فل کالی رکھی ہوئی ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ کیا نام ہے سنا؟ نعیم۔ نعیم۔ جی۔ کیا جا سوں؟ ہیں؟ جگہ کیڑی سی؟ جگہ؟ ہاں ہاں۔ تھنپال۔ تھنپال رہنے ہوئے۔ اور سناؤ؟ ٹھیک ٹھاک۔ منہ کیاں سوا ہویا؟ کیا پتہ؟ گرمی نال ہویا، کس نال ہویا؟ اپر تک ہونا۔ ہیلو۔ کریم لانے ہو یا کیا؟ کریم لانا۔ کریم نہیں لانا ہے، مارنا۔ کیا لانے ہو؟ بس گرمی تو اس طرح ہوئی۔ گرمی نی وجہ سے ہویا؟ جی۔ نہ، ہور کوئی چیز لگنی ہے؟ نہ، نہ، قسم گرمی ہو۔ نہیں لگنا، کسے پیار دیتا ہے۔ پیار نہیں دیتا کسے۔ ماڑا بس ہوئی گیا۔ او، اے پیار کسے دیتا، میں لگنا۔ بکری تو نہیں پیار دیتا وہ۔ نہ۔ لیلے۔ انہیں جانے ہو؟ ہاں۔ کون نے؟ اے بابا۔ تساں نے؟ نہ، وہ پتہ نہیں کون ہے۔ اچھا، گرائیں لیلے۔ ہاں۔ میں سمجھا تساں نے۔ نہ۔ نہ، اے کیا لگنا سنا؟ بھرا۔ بھرا لگنا۔ تو آنے بزرگ ہے سارے۔ اے، اس نے میں بانا۔ تو انہاں نہیں بانے پینا، بزرگ ہے سارے۔ اے، اس نے۔ یہ گل آخی نا تساں جی۔ صحیح گل آخی نا۔ بزرگاں کول پچھو نا۔ بزرگاں کول پچھو، پہلے تساں کنفرم کری کنا۔ راسل بھائی کی نہ، نہ، پہلے تساں پچھو، تساں لبھن ہو گئے پھر بعد ہی۔ بزرگ آئے سنے؟ کون؟ آئے، او گھر ہے۔ او گھر ہے؟ جی۔ تے اے کس نے آ؟ اے لوکل ہے۔ اے لوکل ہے۔ اے لوکل بزرگ ہے جی۔ تساں نے سارے ماڑے بزرگ ہے۔ او بزرگاں کول پچھو تو۔ اے دو ہان ہوئی گئے، جے تریا ہان اساں ڈنڈے نال لپساں، او نسنا تھوڑا زیادہ ہے۔ او کیونکہ بکریاں شکریاں نی نگرانی کرنا، او لپڑائی نہیں دینا۔ تو اس ویلے جے سوٹی رکھی ہوئی نا جی، او تریاں کونیاں والی رکھی ہوئی ہے، تریاں شاخاں جڑیاں اس دیاں۔ اے لو ہان نی شکل ساں تکی نا جی، اے فونا سو تھوڑا نسنا ہے۔ اصل بکریاں جڑیاں ہیں جی، لیلے جڑے ہیں جی، اسے نے یہ، او گئے اس بندے رکھے ہوئے۔ السلام علیکم۔ السلام علیکم۔ آپ کس سائیڈ سلام کا جواب نہیں دیتے؟ ملنے کے لیے آیا ہوں نا اتنے دور سے آپ سے۔ وعلیکم السلام۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ کیا نام ہے سنا؟ خیر خان۔ خیر خان؟ زہر خان، زہر۔ زہر خان۔ پھر اسی لیے آپ بھاگ رہا ہے۔ جی۔ زہر دیتا ہے یا کھاتا ہے؟ ہاں؟ زہر دیتا ہے یا کھاتا ہے؟ نہیں یار۔ ہاں؟ نہیں دیتا ہے؟ ادھر دیکھو نا، پیار اس طرح زیادہ ہوتا ہے۔ خان، یہ آپ بھاگ رہے ہیں، اتنی بکریاں کدھر لے کے جائے گا پھر؟ ابھی آپ بھاگ گیا تو یہ ادھر رہ جائیں گی، ان کو کون سنبھالے گا؟ دراصل انہاں ناں ہے جی زہر خان، تے اپنے نیرا بندے کی لانے نہیں۔ اگر نیرا لگی گیا زہرا بندہ سے، زہرا پھر اساں کی زہر لگسی تو اساں کو لگی جاساں کنارا۔ جی ماڑے دوستو، فائنلی اس ویلے میں آئی گیا جی اپنے گرائیں وچ۔ شام نا ٹائم ہونا پیا، سورج جیہڑا ہے سی نا جی، او وی لہی گیا، او وی اپنے گھر چلا گیا۔ سورج جیہڑا ہے جی، او اس کوٹھی نے پچھوں لینا، تساں تکنے ہوسو، اتھوں جگہ جیہڑی ہے جی، او ریڈ ریڈ ہے، کیونکہ سورج جیہڑا ہے نا جی، او اس کوٹھی نے پچھے جائی لیتا ہے۔ تے اس وجہ سے او جگہ جیہڑی ہے جی، او ریڈ ہوئی ہے۔ باقی اگر تساں ایریا تک تساں کی کوئی ریڈ والا جگہ نظر نہ اچھنی ہوسی ہے۔ تے باقی اج نی تساں ویڈیو کیتی ہوسی جی انجوائے۔ تے باقی تساں کی ساں جی اجازت، اگر اج نی ویڈیو نے دوران کسا قسم کی غلطی کوتاہی ہوئی گئی ہے تے معاف کریا۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔